مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. هڪڙي منهنجي ڳالهه ٻڌ، مون کي هڪڙي ماڻهوء جي ضرورت آ هوٽل جي بيري جي لاء. مان ته سوچان پيو يا ڪونه ته اهڙو ماڻهو لڀي ته مان ان کي پنهنجي هوٽل تي رکان. رنگيلو به صحيح ٿو لڳي. پوء هي ڪم ڪندو؟ اڙي مبارڪون جني رنگيلا مبارڪون. تون پهرين واري نوڪري جي لاء اهل آهين. هاڻي ته عزت منهنجي بي عزتي ڪئي آ. تون ته هروڀرو ان تي ڪاوڙ ٿو ڪرين. بابا ان ۾ ڊبل فنڪشن آ. توکي ته ان کي مبارڪون ڏيڻ گهرجن. گهر کي ڏند ڪونه ڦٽيا هئا پر هي گهر مون کي گهر نه اذيت پئي لڳو. ٻڌ موالي توکي مون کان سواء هي گهر کاڻيندو آهي؟ اسان جا اهڙا ڀاڳ ڪٿي جو مان هن گهر ۾ اڪيلو رهان. تو وارا ڀائر ته رڳو پئسن جي پويان پيل، نه منهن اٿن نه مهانڊو اٿن، هڪڙو گڏهه ٻيو ساٽرو. گڏهه ادي عيدن کي تون ڀلي چئو، اهو آهي به اهڙو ها، باقي جيڪو منهنجو ننڍو ڀاء اٿئي نه، ان کي سانڊو نه چئو، اهو مون کي ڏاڍو پيارو آهي. ضرور ڪو عزت به آسرڙو ڏنو اٿس، جنهن جي ڪري ٿو پيو خوار خراب ٿئي مون وارو سئوٽ. ان ۾ پرائي پوڙهين جو ڪهڙو ڏوهه؟ ڇتي ڪتي کي به نه مالڪ زهر جو ٽڪر کارائيندا آهن. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.